اذن الاذان صلوا. انا ابو بكر البغدادي، انا لا اصلي. ليش؟ لان انا ماخذ حاجز قبل لان انت نذل. صباح الخير. والله عندي دروس ماما. صباح شنو هذا؟ لين اذن اذان وانا اللي انا نذل، انت نذل وانت نذل. هسه انا شو اسوي؟ انا شو اسوي؟ نذل. نذل. رمضان كريم، ينعاد عليكم صحة وسلامة. ويو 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 ويو. انا نذل. انا نذل. انا ما اصوم. ويو ويو. سلام مقبول، شلونكم؟ يلا يلا روحوا روحوا فطروا، عوفوا عوفوا للسته شوي، روحوا فطروا. يا جماعة نريد نروح نفطر. لا كملت كملت.